محمد وآل محمد وعجل فرجهم. دعائے سلامتی امام زمانہ عجل اللہ تعالی فرجہ الشریف. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. اعمال پہلی شب جمعہ ماہ رجب المرجب کا آغاز کرنے لگے ہیں. الحمدللہ ابھی آپ نے افطار کیا ہے. مجھ سے محترم مصدق لاہانی صاحب نے یہ پوچھا کہ روزہ نہ ہو تب بھی افطار ہو سکتا ہے یا نہیں. تو میں نے ان سے کہا کہ اب افطار نہ کر کے پورے کافر ہو جائیں کیا, کچھ تو کر لیجیے. تو ہم یہ میرے اپنے آپ کے لیے بھی تھا. البتہ ماہ رجب المرجب میں آپ جتنے روزے رکھیں اتنے ہی باعث برکت و ثواب ہے. آہستہ آہستہ مومنین تشریف لائیں گے تو اس وقت تک میں آپ کی خدمت میں یہ عرض کر دوں کہ جناب رسول اللہ سے روایت ہے کہ ماہ رجب اللہ کا بڑا مہینہ ہے اور کوئی مہینہ اس کی عظمت اور فضیلت تک پہنچ نہیں سکتا ہے. تھوڑا سا موٹیویشن ہو جائے, میں مفاتح الجنان سے ایک صفحہ پڑھتا ہوں آپ کی خدمت میں. فرمایا پھر کہ جو شخص ماہ رجب میں ایک روزہ رکھے خدا کی خوشنودی کا سبب ہوگا, خدا کا غضب دور ہوگا اور جہنم کا ایک دروازہ اس پر بند ہو جائے گا. ایک اور صلوات بھیج دیں. اللہم صلی علی محمد وآل محمد. میرے خیال میں اب وائس آن لائن بھی واضح اور کلیئر ہوگی کہ حضور نے فرمایا کہ خدا کا غضب دور ہو جائے گا, جہنم کا دروازہ اس کے لیے بند ہو جائے گا. حضرت امام موسیٰ کاظم علیہ السلام سے روایت ہے کہ جو شخص ماہ رجب میں ایک دن روزہ رکھے جہنم کی آگ اس سے 1 سال کے راستے کے برابر دور ہو جاتی ہے. جو شخص 3 دن روزہ رکھے اس کے لیے جنت واجب ہو جاتی ہے. بالخصوص جمعرات, جمعہ اور ہفتہ, یہ 3 دن 900 سال کی عبادت کا ثواب ہے. لہٰذا یہ آج تو جمعرات کا دن گزر گیا, جنہوں نے روزہ رکھا تھا وہ جمعہ ہفتہ بھی روزہ رکھ لیں ساتھ میں, اور آگے بھی ابھی آپ کے پاس کئی سارے تھرسڈیز, فرائیڈیز اینڈ سیٹرڈیز آئیں گے. تو بہتر ہے کہ پہلے سے معلومات رہیں. فرمایا کہ رجب جنت کی ایک نہر کا نام ہے جو دودھ سے زیادہ سفید, شہد سے زیادہ شیرین ہے, اور جو ماہ رجب میں ایک دن روزہ رکھے اللہ تعالیٰ اس نہر سے اسے جنت میں سیراب فرمائے گا. البتہ علماء نے یہی فرمایا ہے کہ جیسے کوثر کی جو نہر ہے اس کی حقیقت بی بی فاطمہ ہے, اس طریقے سے ماہ رجب المرجب, ماہ رجب کے نام سے جو نہر ہے اس کی حقیقت ولایت مولا علی علیہ السلام ہے. اللہم صلی علی محمد وآل محمد. امام جعفر صادق علیہ السلام سے منقول ہے کہ رجب استغفار کا مہینہ ہے, زیادہ سے زیادہ اس میں اپنے گناہوں سے طلب مغفرت کرنی چاہیے. رجب کو عصب بھی کہتے ہیں. عصب کیوں کہتے ہیں؟ عصب کہتے ہیں ڈاؤن پور کو. شدید جب بارش ہو رہی ہو تو اسے عصب کے لفظ سے تعبیر کیا جاتا ہے عربی میں. یعنی ماہ رجب میں اللہ کی رحمت ایک شدید بارش کی طرح برس رہی ہوتی ہے. وہ خدا کے جو ارحم الراحمین ہے, جو ہر مہینے میں ارحم الراحمین ہے. اللہ تعالیٰ ذوالقعدہ میں بھی ارحم الراحمین ہے, اللہ تعالیٰ شوال میں بھی ارحم الراحمین ہے, لیکن رجب میں اس کی رحمت ایسے ہے کہ جیسے ایک موسلا دار بارش برس رہی ہے اس وقت. ایک صلوات پڑھتے جائیے گا ساتھ میں. اللہم صلی علی محمد وآل محمد. لہٰذا زیادہ سے زیادہ کہیے اس مہینے میں استغفر اللہ و اسألہ التوبہ, میں اللہ سے مغفرت طلب کرتا ہوں اور اسے توبہ کا سوال کرتا ہوں. امام جعفر صادق السلام کی خدمت میں ابن سالم کہتے ہیں کہ میں پہنچا رجب کے آخر میں, جبکہ چند دن باقی رہ گئے تھے. امام کی نگاہ مجھ پر پڑی. امام نے کہا کہ کیا اس مہینے میں تم نے کوئی روزہ رکھا ہے؟ خود سے امام نے پوچھا کہ کیا کوئی روزہ رکھا ہے؟ میں نے کہا یا اپنا رسول اللہ نہیں.
میں نے روزہ نہیں رکھا, ایک بھی روزہ نہیں رکھ پایا. امام نے کہا تجھ سے اس قدر ثواب فوت ہو گیا جو سوائے خدا کے اور کوئی جانتا ہی نہیں ہے. اور میں نے تقریر میں آپ سے یہ کہا کہ جب امام یہ کہہ دیں اس کا مطلب ہے کہ واقعاً حتماً ایسا ہی ہے, یہ مبالغتاً نہیں, حقیقتاً امام نے کہا کہ اتنا ثواب تجھ سے فوت ہو گیا تو کوشش کریں کہ ایک روزہ کم از کم ہو جائے, کیونکہ امام نے کہا اگر ایک بھی روزہ نہیں رکھا تو اتنا ثواب ضائع ہو گیا جو خدا کے علاوہ اور کوئی نہیں جانتا. تو ہمارے ماشاءاللہ جو بچے ہیں جو اسکول جا رہے ہیں, بالخصوص جو ممیز ہو چکے ہیں اور جو بالغ ہو چکے ہیں, وہ ویکینڈز پہ رکھ لیں کیونکہ دن تھوڑے سے طویل ہیں, لیکن بہرحال کم از کم ایک روزہ ضرور رکھیں. پھر امام نے کہا اے سالم, جو شخص اس مہینے کے آخر میں بھی کوئی ایک دن روزہ رکھ لے خدا اس کو محفوظ رکھے گا عالم نزع کی سختی سے, موت کے خوف سے, عذاب قبر سے. اور جو شخص اس مہینے میں آخر میں 2 روزے رکھے وہ پل صراط سے آسانی سے گزر جائے گا. جو 3 روزے رکھے آخر میں وہ روزے قیامت کے عظیم خوف سے محفوظ رہے گا. سبحان اللہ. تو یہ کچھ فضائل تھے ماہ رجب المرجب کے. کل جمعے کا خطبہ بھی اسی بارے میں ہوگا. شیخ صدوق علیہ رحمہ کی کتاب ہے فضائل الاشہر الثلاثہ, بہت اچھی کتاب, 3 مہینوں کے فضائل, اس پہ اسپیسیفک انہوں نے کتاب لکھی, رجب المرجب, شعبان المعظم, رمضان المبارک, ان کے فضائل پر. تو اس میں سے کچھ باتیں کل میں آپ کی خدمت میں عرض کروں گا. یہ تو ایک فقط قطرہ ہے اس سمندر کا جو میں نے پیش کر دیا, اور اس کی 2 مصلحتیں تھیں, ایک تو یہ کہ موٹیویشن ہو جائے, دوسرا یہ کہ مومنین نیاز سے فارغ ہو جائیں. اب آ جائیے ایک عمل اور, 2 عمل اب تک آپ کی خدمت میں بیان کیے جا چکے ہیں, ایک روزہ رکھنا, دوسرا استغفار زیادہ سے زیادہ کرنا. تیسرا ایک عمل جو کہ اس مہینے کی راتوں میں کل ملا کر 1000 مرتبہ لا الہ الا اللہ پڑھنا. تو یعنی اگر آپ ایوریج دیکھ لیجئے تو تقریباً 35-40 ٹائمز اگر آپ پڑھ لیں تو کل مہینے میں راتوں میں 1000 مرتبہ یہ ہو جائے گا. تو اتنا کوئی سخت عمل نہیں ہے یہ. لا الہ الا اللہ پڑھنے کی خاص تاکید وارد ہوئی ہے. لا الہ الا اللہ وہ کلمہ ہے کہ جو لوگ مولا علی کے چہرے کو دیکھ کے پڑھتے تھے. یا علی. اللہم صلی علی محمد وآل محمد. مجھے تو ہر بات میں ویسے ہی مولا علی یاد آتے ہیں, تو رجب کے مہینے میں تو خود مولا علی آئے ہیں, تو پھر کیسے مولا علی کا ذکر نہ آئے. اور حضور نے پھر ایک عمل بتلایا جو اس وقت ہم انجام دیں گے کہ رجب کی پہلی شب جمعہ کو لیلۃ الرغائب کہتے ہیں, یعنی امیدوں کی رات, جہاں اللہ تعالیٰ سے امید رکھی جائے کہ وہ حاجتیں پوری کرے گا. تو آپ اپنی حاجتوں کو دل میں رکھ کر انشاءاللہ یہ نماز پڑھیں. اور بے شمار فضیلتوں میں سے ایک فضیلت شیخ عباس قمی نے جو لکھا وہ یہ ہے کہ گناہ بخش دیے جاتے ہیں جو شخص اس نماز کو پڑھے جب قبر کی پہلی رات آئے گی, جب مولا علی علیہ السلام بھی آئیں گے انشاءاللہ. روایت میں ہے کہ خدا اس نماز کا ثواب خوبصورت شکل میں فصیح زبان کے ساتھ اس مومن کی قبر میں بھیجے گا, اور وہ ثواب اس سے مخاطب ہو کر یہ کہے گا کہ اے میرے دوست تجھ کو بشارت ہو. ایک جملہ ہی کتنا خوبصورت ہے, تجھے نجات عطا ہو گئی. یعنی اگر کچھ بھی نہ ہو تو یہی ایک اجر کافی ہے کہ آج کے اعمال کو اللہ تعالیٰ خوبصورت شکل بنا کر قبر میں بھیجے گا, اور وہ فصیح زبان سے اس مومن سے کہے گا, وہ شکل یہ کہہ رہی ہوگی کہ تجھے مبارک ہو, تجھے نجات عطا ہو گئی ہر سختی ہر مصیبت سے. وہ کہے گا تم کون ہو؟ خدا کی قسم میں نے تجھ جیسا بہتر چہرہ نہیں دیکھا اور تجھ جیسا شیرین کلام کرنے والا نہیں سنا, اور اس سے زیادہ اچھی خوشبو نہیں سونگی. تو اس شکل سے جواب یہ آئے گا کہ میں تمہاری پڑھی بھی وہ نماز ہوں جو فلاں رات فلاں مہینے فلاں موقع پر تم نے انجام دی تھی. میں آج تمہارے پاس آئی ہوں تاکہ اللہ کی جانب سے تمہارا حق ادا کروں, اس تنہائی میں مونس و مددگار رہوں, تمہاری وحشت کو دور کروں, اور جب سور پھونکا جائے گا تو میں تم پر سایہ کروں میدان قیامت میں. خوش بحال کہ تم سے یہ نیکی ضائع نہیں ہوئی, یعنی تم نے نیکی انجام دے دی, تم بڑے سعادت مند ہو کہ تم نے نیکی انجام دے دی. اور اس کا طریقہ پھر بیان کیا گیا کہ پہلی شب جمعہ جمعرات کو روزہ رکھیں. روزہ اس کے لیے بہتر ضرور ہے, جس نے روزہ نہ بھی رکھا ہو وہ بھی اس عمل کو انجام دے سکتا ہے. ہاں اتنا ذہن میں رکھیے گا کہ روزہ رکھا ہو یا نہ رکھا ہو, بہرحال یہ عمل ہے رجائے مطلوبیت کی نیت سے,
یعنی اس امید پر کہ طلب ثواب ہے، اللہ سبحانہ و تعالیٰ ثواب عطا کرے گا، قربتاً اللہ نہیں ہے، رجائے مطلوبیت کی نیت سے۔ کئی علماء نے اس روایت کو ضعیف بھی قرار دیا ہے۔ روایت کا فیبریکیٹڈ ہونا بالکل اور بات ہوتی ہے، اور روایت کا ایک ضعیف ہونا اور بات ہوتی ہے۔ ضعیف کا مطلب ہوتا ہے کہ آپ پورا اس کنیکشن کو نہیں جوڑ پا رہے۔ ضروری نہیں ہے کہ جو آپ فقہی مسائل میں جب فتویٰ دیتے ہیں تو جو ایگزیکٹ روایت ہوتی ہے، یا کسی عقیدے کے مسئلے میں جو ایگزیکٹ روایت ہوتی ہے، لیکن آیت اللہ خمینی سے اور بھی علماء سے وارد ہوا ہے کہ انہوں نے یہ کہا کہ مفاتح الجنان میں جتنے بھی اعمال ہیں، ہم نے زندگی میں کم از کم ایک مرتبہ اس عمل کو ضرور کیا ہے۔ تو یہ مفاتح الجنان میں ایک عمل ہے موجود، اور اس میں بہرحال نماز مغرب اور عشاء کے درمیان 12 رکعت نماز ہے، اور ہر 2 رکعت کے بعد سلام پڑھ کے وہ نماز ختم ہو جائے گی۔ آپ جانتے ہیں ہر رکعت میں 1 مرتبہ سورہ الحمد، 3 مرتبہ سورہ انا انزلنا فی لیلۃ القدر، اور 12 مرتبہ پھر سورہ قل ھو اللہ احد۔ تو ہر رکعت میں اس طریقے سے نماز پڑھی جائے گی۔ جب نماز سے فارغ ہو جائیں تو 70 مرتبہ کہیں اللہم صل علی محمد النبی الامی وعلی آلہ، انشاءاللہ آپ کے سامنے یہاں اسکرین پر بھی آ جائے گا۔ پھر سجدے میں جا کر 70 مرتبہ کہیں سبوح قدوس رب الملائکۃ والروح، پھر سجدے سے سر اٹھائیے، پھر کہیے رب اغفر وارحم وتجاوز عما تعلم انک انت العلی الاعظم، اور پھر 70 مرتبہ سجدے میں جا کر سبوح قدوس رب الملائکۃ والروح، اور پھر اپنی حاجت کو طلب کیجیے انشاءاللہ۔ اس مہینے میں امام رضا علیہ السلام کی زیارت خاص مستحب ہے۔ یہ ماشاءاللہ ہمارے زائرین کچھ واپس بھی پلٹے ہیں اس وقت، اللہ تعالیٰ زیارت کو قبول فرمائے سب کی، اور ہمیں ہر وقت ہر مہینے اور بالخصوص ماہ رجب میں امام رضا علیہ السلام کی زیارت نصیب فرمائے۔ اس ماہ میں عمرہ بھی بہت زیادہ تاکید ہے۔ آپ جانتے ہیں اہل سنت مسلمانوں میں وہاں ماہ رمضان میں خاص عمرے کا اہتمام ہوتا ہے، آپ جانتے ہیں برادران میں، لیکن فقہ جعفریہ کے مطابق عمرہ رجب کا سب سے زیادہ فضیلت رکھتا ہے، بلکہ روایت کے مطابق حج کی فضیلت کے قریب قریب ہے۔ اور یہ بھی بیان ہے روایت میں کہ مولا علی ابن الحسین یعنی زین العابدین علیہ السلام وہ عمرہ کرتے تھے رجب میں، اور روز اور شب خانہ کعبہ کے قریب گزارتے تھے، اور وہاں سجدے ہی میں رہتے تھے، اور دن اور رات ایک ہی ذکر پڑھتے رہتے تھے کہ عظم الذنب من عبدک فلیحسن العفو من عندک، تیرے بندے کی جانب سے گناہ عظیم ہے لیکن تیری مغفرت اس سے بھی زیادہ اعظم ہے۔ احسن اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم۔ تو یہ آپ کے سامنے جی لکھا ہوا بھی آ گیا۔ In each namaz after Surah Alhamd recite 3 times Surah Qadr and 12 times Surah Tawheed۔ صحیح، ہم سٹارٹ کرتے ہیں اسے، انشاءاللہ آخر میں کچھ ذکر مصائب کر کے اپنی دعاؤں کو مانگیں گے مولا سے۔ آپ جانتے ہیں کہ اس کے لیے جماعت کا ہونا ضروری نہیں ہے، تو وہ مومنین جو آن لائن ہمارے ساتھ شریک ہیں وہ بھی عبادت میں شریک ہو سکتے ہیں، اور جہاں تک آواز جا رہی ہے آپ نے فرادہ کی نیت سے پڑھنا ہے۔ اس کا مطلب یہ ہو گیا کہ آپ نے سارے سورے خود پڑھنے ہیں۔ یہ نہیں کہ مولانا بس پڑھ رہے ہیں اور آپ آرام سے کھڑے میں، تو مولانا دل میں سوچ رہے ہیں یار کہ میں ہی کیوں خالی پڑھ رہا ہوں، تو آپ نے بھی خود نے پڑھنا ہے یہ سب۔ نماز لیلۃ الرغائب قربتاً الی اللہ۔ اللہ اکبر، بسم اللہ الرحمن الرحیم، الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین،
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا الله الصمد. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. سمع الله لمن حمد. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. حول الله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. وما أدراك ما ليلة القدر من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما خير من 1000 شهر. من كل أمر حتى الفجر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم.
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. كذلك الله ربي الله أكبر. اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. سمع الله لمن حمده. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. الحمد لله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وآل محمد. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر الله أكبر. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن يلد ولم يولد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. سمع الله لمن حمده. سبحان ربي الأعلى وبحمده.
اللہ اکبر اللہ اکبر سبحان ربی الاعلی و بحمدہ اللہ اکبر بحول اللہ وقوت بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین بسم اللہ الرحمن الرحیم انا انزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كذلك الله ربي الله أكبر اللهم صل على محمد وآل محمد الله أكبر سبحان ربي العظيم وبحمده سمع الله لمن حمد الله أكبر سبحان ربی الاعلی و بحمدہ اللہ اکبر اللہ اکبر سبحان ربی الاعلی و بحمدہ اللہ اکبر الحمد للہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اللہم صل علی محمد وآل محمد السلام علیکہ ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہم صل علی محمد. اعمال لیلۃ الرغائب کی یہ تیسری نماز ہے جو آن لائن بھی ہمیں دیکھ رہے ہیں. 6 نمازیں اس کی کل ہیں 2 رکعت کر کے. یہ ہم تیسری نماز اب شروع کر رہے ہیں. اللہ اکبر. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم انا انزلناه فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من 1000 شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر
بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر سبحان ربي العظيم وبحمده سمع الله لمن حمد الله أكبر سبحان ربي الأعلى وبحمده الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى وبحمده الله أكبر بحول الله وقوته بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط والمستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كذلك الله ربي الله أكبر اللهم صل على محمد وآل محمد الله أكبر سبحان ربي العظيم وبحمده سمع الله لمن حمد الله أكبر سبحان ربي الأعلى وبحمده الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى وبحمده الله أكبر الحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين السلام عليكم ورحمة الله وبركاته الله أكبر الله أكبر الله أكبر تھوڑا سا ریسٹ کرتے ہیں ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم. 3 نمازوں کے بعد آپ کی آواز 50% کم ہو گئی ہے تو 6 نمازوں کے بعد اللہم صل علی محمد وآل محمد وآل محمد اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم. 1 سے 2 منٹ کا تھوڑا سا وقفہ اور پھر شروع کرتے ہیں. ہم لے آتے ہیں بس میں نے پی لیا تھا. آ جائیے بسم اللہ. نعرہ صلوات اللہم صل محمد وعلی محمد. اعمال لیلۃ الرغائب کی چوتھی نماز قربتاً الی اللہ. اللہ اکبر. بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا بإذن ربهم من كل امر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد
ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. سمع الله لمن حمد. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. بحول الله وقوته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. كذلك الله ربي. الله أكبر. اللهم صل على محمد وآل محمد. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. سمع الله لمن حمد. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. الله أكبر.
سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. الحمد لله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وآل محمد. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر الله أكبر. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. نماز أعمال الليل والرغائب قربة إلى الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. سمع الله لمن حمد. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. بحول الله وقوته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من 1000 شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم.
إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كذلك الله ربي الله أكبر اللهم صل على محمد وآل محمد الله أكبر سبحان ربي العظيم وبحمده سمع الله لمن حمد الله أكبر سبحان ربي الأعلى وبحمده الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى وبحمده الله أكبر الحمد لله أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وآل محمد السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين السلام عليكم ورحمة الله وبركاته الله أكبر الله أكبر الله أكبر اللهم صل على نماز اعمال لیلۃ الرغائب قربۃ الی اللہ اللہ اکبر بسم اللہ الرحمن الرحیم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم
قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. سمع الله لمن حمد. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. بحول الله وقوته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من 1000 شهر تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر سلام هي حتى مطلع الفجر. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد
يلد ولم يكن له كفوا أحد. كذلك الله ربي الله أكبر. اللهم صل على محمد وآل محمد. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. الله أكبر. سبحان ربي العظيم وبحمده. سمع الله لمن حمد. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. الله أكبر. الله أكبر. سبحان ربي الأعلى وبحمده. اللهم صل على محمد وآل محمد. يا لطيف ارحم عبدك الضعيف. الله أكبر. الحمد لله. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وآل محمد. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر. الله أكبر. الله أكبر. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. छह नमाजें हो गई ना? अरे शो 5 तो नहीं पढ़ी थी, वापस पढ़ने ठीक, चलें 6 हो गई तो एक सलवात भेज दें। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद वअज्जिल फरजहुम। 70 मरतबा नमाज से फारिग हो जाने के बाद अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबीयिल उम्मी व अला आलिहि। सामने अगर स्क्रीन चला दें तो बेहतर है। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मद व आले मुहम्मद। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन नबिय्यिल उम्मी व अला आलिहि।
اللهم صل على محمد النبي الأمي وعلى آله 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 اللهم صل على सजदे में जाकर सुबूहुन कुद्दूसुन रब्बुल मलाइकति वर्रूह 70 मरतबा तस्बीह तेरे लिए है, सारी पाकीज़गियाँ तेरे लिए हैं, तू मलाइका और रूहुल अमीन का रब है। सुबूहुन कुद्दूसुन रब्बुल मलाइकति वर्रूह सुबूहुन कुद्दूसुन रब्बुल मलाइकति वर्रूह सुब्बूहुन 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 कुद्दूसुन रब्बुल मलाइकति वर्रूह
سبوح قدوس رب الملائكة والروح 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 नारे सलावत अल्लाहुम्मा सल्ली व आले मुहम्मद व अज्जिल फरजहुम 70 मरतबा रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म। रब्बि इग़फिर वरहम व तजावज़ अम्मा तअलम इन्नका अंतल अलियुल अअज़म।
رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز ما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت
العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم رب اغفر وارحم وتجاوز عما تعلم إنك أنت العلي الأعظم اللهم صل على محمد व आले محمد इन अमाल का आखिरी जिक्र 70 मरतबा सजदे में सुबूहुन कुद्दूस रब्बुल मलाइकति व रूह मलाइकति व रूह सुबूह कुद्दूस रब्बुल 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 मलाइकति व रूह सुबूह कुद्दूस मलाइकति व रूह सुबूह कुद्दूस रब्बुल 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 मलाइकति व रूह नारे सलावत अमाल की कबूलियत के लिए 3 मरतबा बावाज़ बुलंद सलावत भेज दें मोहम्मद व आले मोहम्मद पर अल्लाहुम्मा सल्लि अला मोहम्मद व आले मोहम्मद अल्लाहुम्मा सल्लि अला मोहम्मद व आले मोहम्मद अल्लाहुम्मा सल्लि अला मोहम्मद व आले मोहम्मद
وعجل فرجهم. سبحان اللہ. حاجات کی قبولیت کا موقع ہے، شب جمعہ ہے، ماہ رجب المرجب ہے. چلیں آقا ابا عبداللہ حسین علیہ السلام کی خدمت جو سب سے بڑا وسیلہ ہے کائنات کا. میں یہاں آنے سے پہلے سوچ رہا کہ جب حاجات مانگنے کا موقع آئے تو کون سا ذکر کیا جائے تاکہ آنکھیں بھی نم ہو جائیں، حاجتیں بھی پوری ہو جائیں. تو دل میں دفعتاً خیال آیا کہ کیوں نہ سب سے بڑے باب الحوائج لیکن کربلا کے سب سے کم سن شہید حسین کے علی اصغر کا ذکر ہو جائے تھوڑا سا، جو سب سے بڑے باب الحوائج ہیں لیکن سب سے چھوٹا شہید کربلا کا. ہائے ہائے. جناب نجم آفندی نے کہا تھا معرکہ قوت اسلام کے جوہر 6 ماہ کی مدت میں قیامت کے برابر. یکتا ہے تیری خون میں ڈوبی ہوئی تصویر، تاریخ دکھاتی نہیں ایسا کوئی منظر. کوئی ایسا منظر نہیں ہے کہ جب بوڑھے باپ کے ہاتھ میں 6 مہینے کا لاشا ہو، وہ پانی مانگنے گیا اور کوئی پانی دینے والا. اصغر فقط مارے نہیں گئے، اصغر ذبح ہو گئے تھے. جزاک اللہ. صدائیں بلند ہو رہی ہیں. اگر کسی ایک کے آنسو بھی اس قابل ہوئے کہ مولا حسین کی بارگاہ میں شرف قبولیت پا جائے تو یقیناً سب کی حاجات پوری ہوں گی. بہت سے مومنین نے ہمیں کہا ہے، خود سے میسیجز کیے، فون کیے. پروردگار کچھ معاملات ایسے ہیں، بیٹیوں کی شادی کا معاملہ ہو، کچھ گھر ایسے ہیں جو ٹوٹنے کے قریب ہیں. میں اے پروردگار تجھ سے حسین کے علی اصغر اور ان کی ماں باب الحوائج کی ام رباب کے صدقے میں دعا مانگ رہا ہوں. پروردگار وہ گھر ٹوٹنے سے بچ جائیں، کوئی سلسلہ ہو جائے کہ خاندان آباد رہے. عجب مصرع ہے الگ آگے. ڈھل کی ہوئی گردن پہ ید اللہ کے بوسے. اصغر کو جب تیر لگا تو اصغر کی گردن ڈھلک گئی تھی، اس لیے کہ تیر کا وزن علی اصغر کے وزن سے زیادہ تھا. تیر اتنا بڑا تھا کہ ایک کان سے دوسرے کان تک وہ تیر تھا. حسین کی گود میں اصغر ڈھلک گئے تھے. آپ نے اپنے بچوں کو اٹھایا ہوگا، بچے سوتے ہوئے کبھی ڈھلک جاتے ہیں، لیکن اصغر گردن چھیڑ چکی تھی. اصغر کی گردن نجم آفندی کہتے ہیں ڈھلکی ہوئی گردن پہ ید اللہ کے بوسے، سوکھے ہوئے ہونٹوں پہ تصدق لب کوثر. اصغر کے ہونٹ سوکھے ہوئے تھے. چتمن میں چبائے ہوئے اکبر کی جوانی، مٹھی میں دبائے ہوئے سجاد کے جوہر. یہ شعر میرے دل کو بڑا چیر دیتا ہے. آنکھوں میں چھلکتا ہوا معصوم تبسم، علی اصغر مسکو آنکھوں میں چھلکتا ہوا معصوم تبسم، گردن سے ٹپکتا ہوا خون دل مادر. یہ اصغر کا خون نہیں تھا، یہ رباب کے دل کا خون تھا جو اصغر کی گردن سے بہ رہا تھا. حسین نے خون چہرے پر مل لیا، کہا نانا رسول اللہ کے سامنے اسی عالم میں جاؤں گا. یا باب الحوائج بہت سے مومنین حاجتیں لے کر آئے. اللہ جانے دل میں کون سی حاجت ہے. آرام سے سو اے شب عاشور کے جاگے، لوری تجھے دیتا ہے تیرا نجم سخنور. تاریخ میں ہے سب تیرے بچپن کا سلیقہ، تو موت کی آغوش میں آیا تھا ہمک کر. علی اصغر باپ کی گود میں. معلوم نہیں وہ کون سا کلیجہ ہے جو اس غم کو سن کر خاموش رہ سکتا ہے. اللہ اکبر. حسین بچے کو خیام سے باہر لے کر آئے. دیکھیے کتنے بھی سخت حالات ہو نا، ماں کو امید ہوتی ہے بہرحال پانی شاید مل جائے گا. رباب کی امید بہ گئی، اصغر مختل میں ذبح ہوا. حسین نے بے اختیار اپنے چلو کو اصغر کے زخمی گلے کے نیچے رکھ دیا، چشمانے کے خون کو اپنے چلو میں بھر لیا. منہ پر مل کے کہہ دیتے میں قیامت میں نانا سے ایسی ملاقات کروں گا. دیکھیں 6 ماہ کے بچے کا قد کتنا ہوتا ہے.
آئے آئے علماء کہتے ہیں زہر میں بجھایا ہوا تیر تھا. اللہ اکبر. تیر نے بچے کے گلے کو چھیدا نہیں بلکہ قطع کر دیا تھا. اصغر کا گلا جدا ہو گیا تھا, ننھے سے بچے کا گلا کٹ گیا تھا, مگر اللہ نے صبر حسین, ہماری جانیں قربان ہو جائے, 7 مرتبہ آگے بڑھے, 7 مرتبہ پیچھے ہٹے, کہتے تھے انا للہ وَإِنَّا إِلَيْهِ راجعون. عزیزوں, روز محشر جناب فاطمہ تشریف لائیں گی نا تو عرض کریں گی پروردگار آج تیری کنیز خاص یہ چاہتی ہے کہ میرے اور میری اولاد پر ظلم کرنے والوں کے درمیان تو انصاف کر. علماء مقاتل نے لکھا ہے حسین اس عالم میں آئیں گے کہ ایک ہاتھ میں ننھے بچے کو بلند کریں گے اور ماں دیکھ کر کہے گی پروردگار اس سے بھی بڑا کوئی ظلم ہو سکتا تھا. بس عزیزوں, میں نے آخری جملہ کہنا ہے اور انشاءاللہ آپ نے صدائیں بلند کر کے اب استغاثہ کرنا ہے انشاءاللہ. ایک واحد لاشا ہے جو حسین نے دفنایا, فقط علی اصغر کا, اور کوئی نہیں دفنایا. مجھے نہیں معلوم کیا وجہ ہے, شاید حسین چونکہ جانتے تھے کہ لاشیں پامال ہوں گی. خدا آپ کے بچوں کو اصغر کے صدقے میں سلامت رکھے. اگر میرا اصغر پامال ہو گیا, اصغر ختم ہو جائے گا. دوسری ایک بڑی حساس وجہ ہے, ابھی ایام فاطمیہ سے دوسرے مہینے بدلے ہیں. حسین جانتے ہیں کہ لاشا خاتمیہ سے آپ گزشتہ شبر میری فاتح زہرا آئیں گی, جب وہ اصغر کو دیکھیں گی تو انہیں اپنے 6 ماہ کا محسن یاد آئے گا. محسن شکم میں 6 ماہ میں مارے گئے, حسین کا اصغر 6 ماہ کا دنیا میں آیا مارے. یا حسین شب جوان, اے مولا ہمارے دل کربلا اے مولا پہنچ چکے ہیں. جو زیارات پہ جا چکے ہیں وہ سوچے مقام علی اصغر اور خیمہ گاہ کیسے امام حسین نے مشی کی تھی, وہ عجب صحیح تھی مولا کی. سلام علیکہ یا الارواح التي حلت بفنائك, السلام على الحسين وعلى آل ابن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. ننھی سی قبر کھود کے اصغر کو گاڑ کے شبیر اٹھ کھڑے ہوئے دامن کو جھاڑ کے. آپ جانتے ہیں دامن جھاڑنے کا مطلب کیا ہے؟ ایک تو اس کا لفظی مطلب ہے حسین نے جب قبر کھودی تو اب دامن جھاڑ کے اٹھے. دوسرا یہ دامن جھاڑنا یعنی اے پروردگار اب حسین کے پاس کچھ بچا نہیں ہے, عباس دے دیا, اکبر دے دیا, اب اصغر بھی دے دیا, اب صرف بہن کی رضا بچی تھی اور بچی کے رخسار بچے تھے. شام غریبہ وہ بھی دے دی, بہن کی رضا چھن گئی, رخساروں پر بچی کے اتنے تماچے پڑے, رخساروں کا رنگ بدل گیا. بس عزیزوں حاجتیں مانگنے کا وقت ہے. یا اللہ پروردگار ان اعمال کو قبول کر لے, ان آنسوؤں کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما. اے پروردگار ہم حقیر فقیر خاکی خاتی بندے ہیں, بڑے گناہگار ہیں, لیکن تو موقع دیتا رہتا حسین پر گریے کے صدقے میں, تو ہمیں اپنی بارگاہ سے نہ نکال, ہمیں اپنی بارگاہ میں قبول کر لے. اے اللہ میں اطاعت کی توفیق دے, نافرمانی سے دور رہنے کی توفیق دے, نیت صاف رکھنے کی توفیق دے. یہ امام زمانہ کی دعا ہے جو انہوں نے سکھلائی تھی. توفیق دے کہ حرمتوں کو پہچانے, راہ راست پر رہیں, ثابت قدمی سے سرفراز فرما. ہماری زبانوں کو خوبی اور دانائی بولنے کی توفیق دے, غیبتوں سے بچا لے ہماری زبانوں کو, ہمارے دلوں کو علم اور معرفت سے بھر دے, ہمارے شکموں کو حرام سے محفوظ کر دے. یا اللہ
ہمارے ہاتھوں کو کسی پر ظلم کرنے اور چوری کرنے سے بچا لے، ہماری آنکھوں کو بدی اور خیانت سے باز رکھ، ہمارے کانوں کو چغلی بے فائدہ باتیں سننے سے محفوظ فرما، علماء دین کو زہد و نصیحت کی توفیق دے، طالب علموں کو محنت و رغبت کی توفیق دے، وعظ سننے والوں کو نصیحت حاصل کرنے کی سعادت دے، پیروی کرنے کی توفیق دے، بیمار مسلمانوں کو شفا یاب فرما۔ کتنے مومنین ایسے، کچھ مومنین نے فون کر کے میسیجز کر کے دعا کے لیے کہا ہے، کووڈ میں بھی کچھ مومنین مبتلا تھے یا ان کے عزیز مبتلا ہیں، اے پروردگار بیمار مدینہ فاطمہ صغرا کے صدقے میں، بیمار مدینہ کے صدقے میں اور بیمار کربلا کے صدقے میں اور امام موسی کاظم علیہ السلام کے صدقے میں مریض مومنین کو شفا کاملہ عاجلہ عنایت فرما۔ پروردگار ہمارے مرحومین کو ان کی قبر میں آرام و سکون عطا فرما، ہمارے بوڑھوں کو وقار اور سکون عطا فرما، ہمارے جوانوں کو توبہ اور استغفار کی توفیق دے، عورتوں کو حیا اور پاک دامنی عنایت فرما، جو صاحب ثروت ہیں انہیں فروتنی اور سخاوت عطا کر، جو مفلس ہیں انہیں صبر اور قناعت بخش دے، غازیوں کو مدد اور غلبہ دے، قیدیوں کو رہائی عطا فرما، حاکموں کو انصاف کرنے کی توفیق دے، عوام الناس و حق شناسی اور نیک کردار بننے کی توفیق دے، حاجیوں اور زائروں کو زاد راہ فراہم فرما، اور جو حج اور عمرہ تو نے واجب اگر کر دیا، حج جو واجب ہے اور جو سعادت حاصل کرنا چاہتے ہیں اچھی طرح ادا کرنے کی توفیق عطا فرما۔ اے اپنی رحمت سے سب سے زیادہ رحم کرنے والے، تو ان دعاؤں کو قبول فرما، حضرت حجت کے ظہور پر نور میں تعجیل فرما، ہمیں مولا کے خادمین و ناصرین میں شمار فرما، حسین کی زیارت عطا فرما، آخرت میں شفاعت حسین عطا فرما۔ ربنا تقبل منا انك انت السميع العليم بجاه محمد وآله الطيبين الطاهرين اللهم صل۔ ایک بلندر صلوات بھیجیے گا انشاءاللہ۔ اللہ وعجل فرجہم، سورہ فاتحہ کی تلاوت فرمائیے گا سب مرحومین کے لیے۔ اعمال لیلۃ الرغائب یہاں پر مکمل ہوئے۔ اللہم صلی علی محمد، آپ تشریف رکھیے گا۔ اللہم صلی علی محمد وعلی محمد۔ اعمال لیلۃ الرغائب مکمل ہو گئے۔ ہمارے محترم بھائی نے پوچھا کہ زیارت نہیں ہوگی، میں نے کہا عشاء کی نماز باقی ہے، اگر آپ کو یاد نہ ہو تو عشاء کی نماز ابھی باقی